کانفرنس ءَ موجود نیشنل پارٹی ءِ ضلعی صدر، ضلعی کابینہ، تحصیل صدر، صدور، مئے سے چار تحصیلانی صدر موجود آں اور تحصیل کیبنٹ سٹی پنجگور، باقی عہدیداران، مرکزی رہنما واجہ پلین صاحب ءِ توسط ءَ ما اے تمامیں سنگتانی شکریہ ادا کنیں کہ آیاں مرچی نیشنل پارٹی جوائن کو۔ واجہ ریاض سعید صاحب ءِ سربراہی ءَ سفیر احمد، زاہد حسین اور ظفر جان کہ گپ جت، ظفر اور واجہ ظہور رئیسی اور باقی آئینی ہمراہ سنگتانی تمامینانی ما ہمے امید ءَ کنیں کہ آ سیاسی ہما سوچ ءَ دیما براں اور نیشنل پارٹی یک جمہوری سیاسی جماعتے، نیشنل پارٹی ءِ پروگرام ءَ گس گس ءَ براں۔ سنگتاں، چو شمارا معلوم ایں کہ مرچی بلوچستان ءِ تہا سیاست کنگ یک بلائیں مشکلیں کارے بوتا، بلکہ یک مشکلیں مراحلے ءَ چہ گوزگا ایں۔ یک سائیڈے ءَ بدامنی ایں، دومی سائیڈ ءَ ڈیموکریٹک سسٹم ءِ جند چہ ٹریک آؤٹ ایں اور سیاسی ماحول ءِ دارگ چو انتہائی مشکل نظر آئیگا ایں۔ بلے پدا بھی مئے کوشش ایں کہ نیشنل پارٹی یک قومی جماعتے اور متوسط طبقہ ءَ را لیڈ کاں اور متوسط طبقہ ءِ، عام طبقہ ءِ، سنجیدہ اور تعلیم یافتہ طبقہ ءِ آواز ایں۔ مئے کوشش ہمیش ایں کہ نیشنل پارٹی ءِ ہرچی کہ پالیسی ءِ من ہن، ہما پالیسی ءِ مطابق ءَ اے دور ءِ تہا ما وتی مخلوق ءِ آواز جوڑ بہ باں اور وتی علاقہ ءِ مشکلات اور اجتماعی مسئلے حل بہ کناں۔ تو مرچی ئیں شمولیت یک بلائیں، مطلب، حوصلہ افزائیں گپے کہ پارٹی ءِ پلیٹ فارم ءِ مضبوط کنگ یک قومی ذمہ داری یے۔ ما سمجھی کہ سنگتاں وتی قومی ذمہ داری پورا کرتا، پارٹی ءَ شامل بوتگاں اور ما آیاں یقین دہانی کنیں کہ آیاں چہ پارٹی ءَ مایوسی نہ بی۔ مئے کوشش ایں کہ ادے ہما اجتماعی مسئلہ و مشکلات، اسپیشلی ادے امن و امان، ادے تعلیمی مسئلہ، ما ریگولرلی کوشش کنگا ایں کہ ہما علاقہ ءَ وزٹ بکناں، وتی علاقہ ءِ تہ اسکولانی ہما بندش ختم کنگ بہ بی، ہاسپٹل ءِ ہم ایشو آں، شما صحافیاں ہم معلوم ایں، ہر رند ءَ کہ ما اتکگاں ما وزٹ کرتا، کوشش کرتا وتی وس و واک ءَ کہ ادا ایچ آر ءِ مسئلہ بوتا ما پرووائیڈ بکناں، تو انگت ءَ بھی دیم ءَ کوشش کناں۔ ما گوں ہمے الفاظاں ما یک رندے پدا سنگتانی شکریہ ادا کنیں کہ آیاں مرچی پارٹی ءَ شامل بوتاں، وتی قومی ذمہ داری پورا اش کو اور پارٹی پروگرام ءَ انگت ءَ مزید دیما برگ ءِ واستہ وتی کرد ءَ ادا کناں۔ منتوار۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے voice of Makran YouTube channel, face book page, what's app channel, tick talk اور انسٹاگرام کو فالو اور سبسکرائب کیجیے۔